وليا وحافظا وقائدا وناصرا ودليلا وعينا، حتى تسكنه أرضك طوعا وتمتعه فيها طويلا. يا رب محمد وآل محمد وعجل فرج آل محمد. بسم الله الرحمن الرحيم. یا مولاتي یا سيداتي أغيثيني، یا مولاتي یا سيداتي أغيثيني. اللهم صل على محمد وآل محمد۔ عرس دی قبولیت دی خاطر صلوات سارے صاحبان مل کے بلند آواز دے نال۔ اللهم صل على، تھوڑی جہی آواز ودھائے۔ اپݨی توجہ دا ثبوت ݙیندے صلوات مزید بلند آواز دے نال تلاوت فرماؤ چا۔ بھائی جنین تھوڑی جہی آواز ودھاویں چا تے ایکو ریپیٹ کریں چا۔ ہک صلوات میری مخدومہ بی بی سیدہ عابدہ طاہرہ سلام اللہ علیہا دی عظمت تے، اکھاں بند تے بآواز بلند، اللهم صل على محمد وآل محمد۔ وقت دی نزاکت کوں ݙیہدے ہوئے کوئی سڄے کھٻے دی ڳل نہیں۔ جتنے تشریف فرما ہو کافی ہو۔ میں کدی نہیں سوچیا میرے اڳوں چند ٻیٹھن یا ہزار ٻیٹھن۔ امام زمانہ کوں عرسہ پیش کرݨ دی خاطر میں 10 بنداں دے وچ کھڑ کے وی اونویں پڑھے، ہزاراں چ اونویں پڑھے۔ تہاݙا ہک لمحہ وی ضائع کیتے بغیر۔ پاݨی بند اے علی دیاں دھیاں تے۔ اڄ سیداں دے خیمے چ تس ہے۔ اپݨی توجہ دی خاطر تھوڑا تھوڑا ایویں میرے نال شامل رہسو۔ اڄ سیداں دے خیمے چ میں کہ تس ہے، بابا جی شبیر دی 4 سالاں دی دھی ہے، مشکیزہ، خالی مشکیزہ چا کے نا، کن دے پچھوں ولا کے سامݨے آ کھڑی ہے۔ چاچا، وطن توں جݙاں ٹرݨ لڳے ہاسے، تساں بار بار میݙے توں پچھدے ہاوے، معصومہ کوئی حکم ہئی تاں کر۔ جیڑھے حاضر ٻیٹھے ہو، توجہ کرے، کیفیت بݨے، ماحول بݨے مجلس دا۔ میں ہک لمحہ بھی ضائع نہیں کیتا۔ تساں بار بار میݙے توں پچھدے ہاوے، معصومہ کوئی حکم ہئی تاں کر۔ آہدی، چاچا میں تیری کیا لڳدی ہاں؟ تہاݙے ویݨ قبول ہوئے بابا جی۔ آہدی، چاچا میں تیری کیا لڳدی ہاں؟ عباس آہدے، توں میݙے سردار دی دھی ہیں۔ تہاݙی ہے دی قسم ہے، تڑپ کے آہدی ہے، چاچا ڳل نوکری سرداری آلی مک ڳئی ہے، ٹھر سڳدیں تاں ہک گھٹ پاݨی دا ݙے۔ آہدی ہے، چاچا ڳل نوکری سرداری آلی مک ڳئی ہے، ٹھر سڳدیں تاں ہک گھٹ پاݨی دا ݙے، میݙا اصغر تسا ہے۔ بسم اللہ کراں، ویݨ قبول ہونے، تہاݙا ماتم قبول ہووے۔ عباس آہدن، معصومہ میں کیا کراں، تیرا بابا میکوں اجازت نہیں ݙیندا۔ چلو تہاݙی خاطر مولا دی منبر دی قسم ہے، جیڑھے چار بزرگ ٻیٹھے ہو، میں تہاݙی خاطر اتھائیں بزرگاں دا ہک بند پڑھداں، تحت اللفظی ہے کر چھڑائے۔ عباس آہدن، مولا اجازت ݙے۔ شبیر آہدن، عباس توں میری فوج دا جرنیل ہیں۔ مولا دے بزرگ مداح خوان، مقدمین، ذاکرین ایویں پڑھدے ہوندے ہن، عباس قدماں تے جھڑ پئے، قدماں تے ہتھ رکھ کے آہدے، او کیڑھی فوج ہے جیندا میں جرنیل ہاں؟ آکھے ہتھ قدماں تے لا کے، حیران ہاں میں، کیویں چپ ٻیٹھیں، ایجھا سوہݨا پتر۔ مرحبا، مرحبا، مرحبا۔ کوشش کرنی ہے، کوشش کرنی ہے، سارے ہائے شامل ہو تے ویݨ دا آغاز کریے۔ بھائی یعنی تھوڑا جہا سیٹ کریں، آواز چھکیندا کھڑے میں تیرا۔ خدا تہاݙے ویݨ سلامت، تہانوں خدا تہاݙے ویݨ قبول فرمائے، خدا تہانوں ساراں نوں سلامت رکھے۔ جیڑھے ہائے پئے کردے ہو، جیڑھے ویݨ پئے کردے ہو۔ معصومہ تیرا بابا اجازت نہیں ݙیندا۔ چاچا اجازت ڄاݨے تے میں ڄاݨاں، بس ہک میرا لفظ سݨو تے میں ویݨ دا آغاز کرداں۔ چاچا اجازت ڄاݨے تے میں ڄاݨاں۔ ہاں معصومہ، اگر توں میکوں مشک پواویں نا، ولا تیرا بابا لہیندا نہیں۔ جعفر بھائی، اتھائیں لفظ ہے میرے سامݨے، جے ہے کرو تاں۔ رووݨ آلے عزادارو، آہدی، چاچا میݙا قد ہے چھوٹا، تہاݙا قد ہے دراز، میں تہاکوں مشک کیویں پویساں؟ عباس آہدن، معصومہ گھبرا نہیں، جھکݨ دے ول مینوں ماء سکھائے۔ عباس آہدن، توں مشک چاویں، میں جھکساں، توں مینوں مشک پواویں۔ بسم اللہ، بسم اللہ کراں، بسم اللہ کراں، ویݨ قبول ہونے، تہاݙا ماتم قبول ہووے۔ بس رووݨ والے عزادارو، عباس جھکے، معصومہ مشک چائی۔ ایہو میرا لفظ سݨائے، کیفیت بݨائے۔ معصومہ مشک چائی اے۔ عباس جھکن، چاچا اڄاں میرا قد نہیں ویندا۔ عباس ہور جھکن، آہدی اے، چاچا اڄاں وی میرا قد نہیں ویندا، توں کتنا ماتم کریسیں؟ بابا جی جھکدا جھکدا عباس اتنا آ جھکے جو عباس دے ہتھ معصومہ دے قدماں تے آ کے لڳین۔ تساں ہے کیتی اے معصومہ، ویکھیے جو چاچے دے ہتھ میرے قدماں تے، بسم اللہ کراں، بڑے حوصلے دے نال، میں جو نوکر ہاں، میں جو نوکر ہاں، چاچے دے ہتھ میرے قدماں تے۔ آہدی چاچا اڄاں ہتھ نہیں چاوݨے، میں نہیں ڄاݨدا، اڳلے لفظ کوں محسوس کر کے تساں کتنا رووݨے۔ آہدی چاچا اڄاں ہتھ نہیں چاوݨے۔ بزرگو، مشک پوائی سی، مشک پوا کے اپݨے نکے نکے ہتھاں نال چاچے دے ہتھ چا کے ہتھاں تے بوسہ ݙے کے آہدی اے، چاچا، 10 محرم تیں ہک غریب سیدزادی دا حیا کیتا ہے۔ ہتھاں تے بوسہ ݙے کے آہدی اے، چاچا، میں تینوں دعا پئی کریندی ہاں، جیڑھے ہتھ اڄ میرے قدماں تے لڳین، قیامت تک اے ہتھ ایویں بلند رہسن۔ آہدی اے، چاچا، میں تینوں دعا پئی کردی ہاں۔ مرحبا، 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 بسم اللہ، بسم اللہ کراں، بس مکاواں، نیڑے لاواں، ختم میرے حصے دی مجلس۔ اتھاں کھڑی ہے جتھاں شبیر ٻیٹھا۔ بابا، اجازت ݙے۔ سید آہدے کن بھڄینی؟ پاݨی دو۔ سید آہدے بھرا پیارا ای؟ آہدی ہا بابا، میکوں اصغر بڑا پیارا ہے۔ شبیر ٹھڈا ساہ بھر کے آہدے، سوچ کے بھیڄیں، متاں اپݨا ہی نہ بچی تے میرا ہی مرا پاویں۔ بس ویݨ ودھ ڳئے بابا جی، میں تاں ویݨ دا آغاز کرداں۔ ویݨ ودھ ڳئے۔ شبیر فرمائے، اچھا، ݙے نا اجازت، ختم میرے حصے دی مجلس۔ ایہو لفظ سݨائے، کیفیت بڑے۔ خدا ڄاݨدے مک ویندین مجلساں انہاں لفظاں دے اتے آ کے۔ جݙاں شبیر آکھے نا، ݙے نا اجازت، بابا جی عباس جیویں جنگ دا سامان پاتی کھڑا ہئی نا، اپݨے دل اچ پیا آہدے، ہݨ میکوں اجازت مل ڳئی اے، ہݨ میں انہاں کول پچھساں، تساں میرا اکبر کیویں ماریا اے؟ شبیر آہدے، ہݨ میں انہاں کول پچھساں، تساں جیندا ہئی تے گھوڑے کیویں بھڄائے؟ مرحبا، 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 بسم اللہ کراں، بسم اللہ کراں، بس ہو ڳئے سارے شامل۔ تے اتھوں ویݨ دا آغاز چا کرداں، ختم میرے حصے دی نوکری۔ عباس میدان وینے، جی مولا، عباس ڈھال میکوں ݙے۔ جتنے بزرگ ٻیٹھے ہو، میں کڑیاں نال کڑیاں ملا کے ویݨ دی ابتدا کریساں۔ عباس زرہ میکوں ݙے، عباس نیزہ میکوں ݙے۔ عباس دل اچ پیا آہدے، شالا سیدہ دا لال میرے توں تلوار نہ منگے۔ سید آہدے، عباس توں میدان وینے، اے تلوار میکوں ݙے۔ ویݨ ودھ ڳئے۔ عباس دی ݙاڑھی ہنجواں دے نال پس ڳئی۔ عباس، عباس نہیں ٻولیندا، ہتھ جوڑ کے آہدے، مولا میں تاں تہاݙا نوکر ہاں، میرے دل دیاں دل اچ رہ ڳئیاں، مگر مینوں ہکی ڳالھ دا جواب ݙیو، جے ٹردی واری ہک نیزہ ݙے کے ٹورنا ہاوے، وت بھیݨاں کوں جنگلاں چ کیوں گھن آئے ہو؟ مرحبا، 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 رنگ ہور مجلس دا، بسم اللہ کراں، ویݨ قبول ہووے، تہاݙا ماتم قبول ہووے۔ اچھا عباس، توں لڑدیں، توں ݙسیندیں جو میں علی دا پتر ہاں۔ عباس، اے زرہ ہئی، اے ڈھال ہئی، اے نیزہ ہئی، اے تلوار ہئی۔ ونڄ عباس، لڑ، ݙس جو میں علی دا پتر ہاں۔ شبیر کنڈ کر کے آہدے، مگر عباس یاد رکھیں، اڄ جتنا مریسیں، کل بھیݨاں نوں مریسیں۔ قدماں تے جھڑ پئے آہدے، مولا میں نہیں لڑدا۔ مرحبا، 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 بسم اللہ کراں۔ بس ہو ڳئے سارے شامل، اتھوں ویݨ دا آغاز کرداں۔ قدماں جھڑ پئے، مولا میں نہیں لڑدا۔ آہدے، مولا اجازت، ٹر ونڄاں؟ شبیر آہدے، نہیں، تیکوں اوں ٹورنے جئیں تیکوں ٹرݨ سکھایا ہے۔ تہاݙی ہے دی قسم ہے، روندا ہویا عباس عالیہ سئیݨ دے خیمے دے نال آ کھڑے۔ بھائی جان، آواز ودھاویں، میں ویݨ دا آغاز کرداں۔ جیڑھے ہے پئے کردے، عالیہ سئیݨ دے خیمے دے نال آ کھڑے۔ میݙی سئیݨ دی نگاہ پئی، جتنے بھیݨاں دے ویر ٻیٹھے ہو، نیڑے آئی، عباس، میں تاں تیرے آسرے تے وطن چھوڑے۔ عباس، توں کیوں رونے؟ تہاݙی ہے نکلی ہے۔ رنے عباس۔ سید آہدے، کوئی ایسا جرنیل ݙس جیڑھا طاقت رکھدا ہووے تے نہ لڑیا ہووے۔ مرحبا، مرحبا، بسم اللہ، ویݨ قبول ہووے۔ رووݨ آلے عزادارو، بی بی آہدی ہے، آ غازی، تیکوں ہک جرنیل وکھاواں جیڑھا طاقت رکھدا ہا تے نہ لڑیا۔ او جیندے دروازے تے اڳ لڳ ڳئی، او نہ لڑیا۔ غازی آہدے، کون ہے؟ بی اللہ، بسم اللہ، بسم اللہ، ختم میرے حصے دی نوکری۔ عزادارو، بی بی آہدی، غازی ویندیں تاں بے شک ٹر ونڄ، غازی ویندیں تاں بے شک ٹر ونڄ، منت لا، مینوں گھوڑے تے چڑھ کے وکھا، جنہاں ہتھاں تے ماتم دی مہر ہے۔ عزادارو، انوں غازی گھوڑے تے سوار ہوئے، انوں ترئیے دھیاں علی دیاں سامݨے آئیاں۔ سر توں چادراں لہائیاں نے، مٹی تے سٹ کے آکھیاں نے، جے ویندا ہے تاں ہائے ونڄ وے ویرݨ دی۔ مرحبا، مرحبا، مرحبا۔ اچھا، اچھا، نوکرا، نوکرا، لکھ واری دہراواں، جے ویندا ہے تاں ہائے او ونڄ وے ویرݨ، ایہو منت ہمشیر تے لئی ونڄ، کل ملݨن زیور ہائے قیدیاں والے، کیویں پاوݨ ہن سمجھائی ونڄ۔ بی بی آہدی، غازی ویندیں تاں بے شک ٹر ونڄ، منت لا ہک واری لہہ آ، کیویں ٹرݨا اے سوڑیاں ہائے ڳلیاں وچ، میکوں ٹر کے آ۔ مرحبا، مرحبا، مرحبا۔ اچھا، بسم اللہ کراں، بند تھوڑا پڑھ ݙینا، زندگی دا کوئی پتہ نہیں ہے۔ تساں ہائے کیتی اے، کرو سوال۔ علی عباس آکھݨ آلی میری سیݨ، سݨا لالا عباس، غازی لتھیا یا کوئی نہ؟ عزادارو، غازی گھوڑے توں لتھا ہے، ایویں ٹرا ہے جیویں عالیہ شام وچ ٹری ہے۔ بی بی آہدی ہے، ویکھ لیا ہے، ایویں ٹرݨا ہے۔ ہݨ جلدی ݙس کیویں ٻولݨے نال او شرابی دے، ماتم عباس، او کیویں ٻولݨے نال ہائے شرابی دے، او میکوں ٻول کے آپ ݙکھائی۔ مرحبا، مرحبا، زندگی دا کوئی پتہ نہیں۔ ڈھیر پڑھ ڳیاں، مگر میرا دل چاہندا ہے، بابا جی، میرا دل چاہندا ہے، تسی روندے پئے ہو، میں ہک بھیݨ ہور کر ݙینا، زندگی دا کوئی پتہ نہیں۔ عزادارو، بھیݨاں روندیاں رہیاں، بھرا ٹر پیا، جنہاں ہتھاں تے ماتم دی مہر ہے۔ عزادارو، غازی دا گھوڑا دریا تے آئے، غازی مشک بھریے، مشک کوں سڄے بازو اچ پایا سی، گھوڑے تے سوار ہو کے آہدے، جتنے جلدی ہو سڳدئی مینوں خیمہ دو گھن۔ تساں ہائے کیتی اے، انوں غازی دا گھوڑا میدان اچ آیا ہے، پروں شبیر دی دھی بابے دے سامݨے آئی ہے، جنہاں ہتھاں تے ماتم دی مہر ہے۔ آہدی ہے، بابا میرا ہاں ویندا لاندا ہے، منت لا، میکوں چاچا وکھا جنہاں ماتم کرݨے۔ سید آہدے، اچھا میری دھی، میں وکھینا، مگر میکوں ݙسدی راہویں۔ آہدی، اچھا بابا، جیڑھا رنا کلا نہیں۔ رووݨ آلے عزادارو، شبیر دھی نوں ہتھاں تے بلند کیتا ہے، ہک ظالم وار کیتا ہے، عباس دا سڄا بازو قلم ہویا ہے، او جنہاں ہتھاں تے ماتم دی مہر ہے۔